بسم الله الرحمن الرحيم لغة فرنسية السنة الثالثة ابتدائي Dans ce paragraphe, nous allons voir le reste du dialogue qui a eu lieu entre le cèdre et la goutte d'eau d'une part et Brahim d'autre part. فهذه الفقرة سنرى بقية الحوار الذي دار بين شجرة الأرز وقطرة الماء من جهة ثم إبراهيم من جهة أخرى. On a déjà vu dans le texte de la page 111 نحن رأينا فيما سبق في نص الصفحة رقم 111 sur la route l'arbre et la goutte d'eau l'arbre et la goutte d'eau rencontre Brahim un garçon de 14 ans qui dit au cèdre ne pars pas tu es mon abri j'ai besoin de ton ombre laisse-moi partir crie le cèdre la goutte d'eau ramasse le paquet de l'arbre et le suit Nous allons tout d'abord commencer par quelques questions à propos de ce texte. إذن سنبدأ أولا ببعض الأسئلة حول هذا النص. La première question, c'est qui est l'enfant que la goutte d'eau et le cèdre rencontrent sur la route? من هو الطفل؟ Qui est l'enfant? من هو الطفل que la goutte d'eau الذي قطرة الماء et le cèdre وشجرة الأرز rencontrent أنهم التقوا. إذن من يكون الطفل الذي قطرة الماء وشجرة الأرز التقوا على الطريق؟ من هو الطفل الذي التقته شجرة الأرز وقطرة الماء على الطريق؟ كي هي الأنفان كي لا غوت دو إلى السيد رنكونتر سور لا غوت سيت إبراهيم لقد كان إبراهيم سيت إبراهيم كي لا غوت دو إلى السيد رنكونتر سور لا غوت إذن لقد كان إبراهيم الذي التقته شجرة الأرز وقطرة الماء على الطريق. La deuxième question. Qui a besoin de l'arbre? Qui a besoin de l'arbre? Qui a besoin de l'arbre? من الذي كانت له حاجة لشجرة الأرز؟ On a toujours la même réponse. عندنا نفس الجواب. C'est Ibrahim qui a besoin de l'arbre. C'est Ibrahim qui a besoin de l'arbre. إنه إبراهيم الذي كانت له حاجة لشجرة الأرز. Pour l'instant, nous allons continuer avec le dialogue qui a eu lieu entre Brahim d'une part et le cèdre et la goutte d'eau d'autre part. إذن الآن سنستأنف مع الحوار الذي كان بين شجرة الأرز وقطرة الماء من جهة ثم إبراهيم من جهة أخرى. Pourquoi tu veux partir cèdre? إذن إبراهيم سأل أولا شجرة الأرز. يقول لها ماذا؟ يقول لها Pourquoi tu veux partir؟ لماذا أنت تريدين الذهاب؟ Pourquoi tu veux؟ C'est le verbe vouloir. هذا le verbe vouloir. أقول Je veux. Tu veux. Je veux. أنا أريد. Tu veux. أنت تريد. Pourquoi tu veux؟ لماذا أنت تريد؟ أو لماذا أنت تريدين في حالة المؤنث. طبعا تبقى نفس الصيغة. ثم Il veut. Il veut هو يريد. Pourquoi il veut؟ لماذا هو يريد؟ مع نحن نفولون نحن نريد vous voulez أنتم تريدون ils veulent هم يريدون elles veulent هن يريدنا إذن بنفس الطريقة ممكن أننا نطرح السؤال pourquoi tu veux partir cèdre لماذا أنت تريدين الذهاب cèdre شجرة الأرز هنا شخص ما يسمع هذا الحوار فيطرح السؤال qui parle qui parle من يتكلم Qui parle? Je parle, أنا أتكلم. Tu parles, أنت تتكلم. Il parle, هو يتكلم. Qui parle, من يتكلم. C'est Ibrahim, c'est Ibrahim. إنه إبراهيم. أو نكمل الجواب فنقول C'est Ibrahim qui parle. إنه إبراهيم الذي يتكلم. Si nous reprenons la page 111, إذا أخذنا من جديد الصفحة رقم 111, regardons bien l'illustration. فلنلاحظ جيدا الصورة الصورة التي توضح regardons bien l'illustration et identifions Ibrahim ثم فلنحدد إبراهيم où Ibrahim sur l'image où Ibrahim أين هو إبراهيم على الصورة où Ibrahim sur l'image أين هو إبراهيم على الصورة ou bien identifions Ibrahim identifions إبراهيم إذن فلنحدد إبراهيم voilà c'est Ibrahim Voilà c'est Ibrahim qui parle au cèdre. Voilà c'est Ibrahim qui parle au cèdre.
إذن هذا إبراهيم الذي يتحدث إلى شجرة الأرز. كوم إبراهيم دي السادة. Pourquoi tu veux partir Sada? Alors quelqu'un d'autre peut poser la question suivante. Que veut savoir Ibrahim? إذن عندما قال إبراهيم Pourquoi tu veux partir Sada? لماذا أنت تريدين الذهاب شجرة الأرز؟ Quelqu'un d'autre شخص آخر Quelqu'un d'autre شخص آخر Quelqu'un d'autre إذن شخص آخر peut poser la question suivante. يمكن أن يطرح السؤال التالي. إذن شخص ما يسمع الحوار Quelqu'un d'autre qui entend le dialogue. Quelqu'un d'autre qui entend le parole. Quelqu'un d'autre qui entend le dialogue. إذن شخص آخر الذي يسمع الحوار. Quelqu'un d'autre qui entend Brahim parler au Seda. Ou bien quelqu'un d'autre qui entend Brahim parler au Seda. أو شخص آخر يسمع إبراهيم يتحدث إلى شجرة الأرز. Il peut poser la question suivante. يمكن أن يطرح السؤال التالي. Que veut savoir Brahim? Que veut savoir Brahim? ماذا يريد أن يعرف إبراهيم? Que veut savoir? ذكرنا فيما سبق بأن savoir هذا فعل يعني عرف. كما قلنا le savoir يعني المعرفة. إذن que veut savoir Brahim? ماذا يريد أن يعرف إبراهيم? أشنو بغى يعرف إبراهيم؟ La réponse est Il veut savoir pourquoi le cèdre veut partir. هو يريد يعرف pourquoi le cèdre لماذا شجرة الأرز veut partir تريد تذهب. لاحظوا هنا Il veut هو يريد le cèdre veut شجرة الأرز تريد. إذن Il veut savoir هو يريد يعرف le cèdre veut partir شجرة الأرز تريد تذهب. Il veut savoir هو يريد يعرف le cèdre veut partir شجرة الأرز تريد ذهب تريد الانطلاق المقصود تريد ذهب. Il veut savoir هو يريد معرفة pourquoi لماذا le cèdre veut partir شجرة الأرز تريد ذهب. إذن هذا الذي يريد أن يعرفه إبراهيم. Voilà ce que Ibrahim veut savoir هذا الذي يريد معرفته إبراهيم. Alors إبراهيم demande au cèdre pourquoi tu veux partir cèdre pourquoi tu veux partir cèdre. Alors le cèdre répond le cèdre lui répond شجرة الأرز تجيبه المقصود تجيب إبراهيم je suis mécontent de vivre ici je suis mécontent de vivre ici je suis mécontent de vivre ici. أنا حزينة أعيش هنا. أنا حزينة أعيش هنا. Je suis mécontent de vivre ici. نشير هنا شجرة الأرز هي مذكرة في اللغة الفرنسية لذلك نقول هنا mécontent. لو كانت مؤنثة في اللغة الفرنسية لقلنا Je suis mécontent. Je suis mécontent. نتكلم عن شجرة الأرز هي كلمة مذكرة في اللغة الفرنسية لذلك نقول هنا Je suis mécontent. فقط ترجمة عندما نترجمها إلى اللغة العربية فكلمة شجرة هي كلمة مؤنثة لكن في اللغة الفرنسية كما قلنا هي كلمة مذكرة لذلك نقول هنا Je suis mécontent حتى في كلمة content يعني فرح. إذن نقول content بالنسبة للمؤنث نقول content. إذن هنا Je suis mécontent de vivre ici أنا حزين أعيش هنا. إبراهيم demande au cèdre Pourquoi tu veux partir, cèdre? Le cèdre lui répond. Le cèdre lui répond. Je suis mécontent de vivre ici. De vivre ici. أنا حزين أعيش هنا. يعني أنني أريد أن أغير هذا المكان الذي إن بقيت فيه سأبقى حزينا. De la même façon, si quelqu'un d'autre entend ce parole et pose la question, qui parle? Qui parle? شخص ما يسمع هذا الكلام فيطرح السؤال كي بارل من يتكلم من أجاب بمعنى آخر كي بارل من يتكلم لا ريبونس الجواب هو سي لو سادر سي لو سادر او بيان سي لو سادر كي بارل سي لو سادر كي بارل إن شجرة الأرز التي تتكلم أو تتحدث. Pourquoi tu veux partir cèdre qui parle c'est Ibrahim c'est Ibrahim. Pourquoi tu veux partir, cèdre? Je suis mécontent de vivre ici. Je suis mécontent de vivre ici. Je suis mécontent de vivre ici.
Qui parle? C'est le cèdre. C'est le cèdre. Le cèdre répond. Et dans ce arstoujib, je suis mécontent de vivre ici. On a le mot mécontent. Et dans l'indana kalimat mécontent. Comme on a, t'es حزين. Je suis mécontent. أنا حزين دو فيفر إيسي أن أعيش هنا أو للعيش هنا. أنا حزين في العيش هنا أو للعيش هنا. إذا نعطي مثالا مع كلمة مكونتون كم إكزامبل يعني كمثال أون بو دير يمكن أن نقول أحمد أ بيردو سون بالون. أحمد أ بيردو سون بالون. أحمد فقد كرته أو فقد بالونه. إذا عندنا أنا لو فيرب بيردر. Le verbe perdre au passé composé. يعني نتكلم عن le verbe perdre يعني فقد في الماضي. أحمد a perdu. أحمد فقد. أحمد a perdu son ballon. أحمد فقد بالونه أو كرته. Bien sûr, il est mécontent. طبعا هو حزين. Il est mécontent. أحمد est mécontent parce qu'il a perdu son ballon. أحمد هو حزين. لأنه فقد كرته. Alors le cèdre a répondu, je suis mécontent de vivre ici. Je suis mécontent de vivre ici. Un autre exemple avec le mot vivre. يمكن أن نعطي مثال آخر مع كلمة vivre يعني عاش أو العيش حسب الاستعمال. مثلا مصطفى. Quand tu seras grand. مصطفى عندما أنت ستكون كبير. مصطفى quand tu seras grand. مصطفى عندما أنت تكون كبير. Tu seras هذا لو فيرب être au futur simple. هذا يعني فعل كان. تنقول جاتي يعني أنا كنت. جاتي أنا كنت. Je suis أنا كائن الآن. ثم je serai أنا سأكون. صرفه يتغير مع الزمن. Quand tu seras grand. أنت عندما تكون كبير. Tu voudras. أنت ستريد. C'est le verbe vouloir هذا. هذا le verbe vouloir. C'est le verbe vouloir au futur simple. هذا فعل أراد في المستقبل. Tu voudras. أنت ستريد. مصطفى. Quand tu seras grand. Tu voudras vivre à casa ou à Rabat. إذا مصطفى عندما أنت تكون كبير. Tu voudras. أنت ستريد في المستقبل. vivre à casa تعيش في الدار البيضاء او اغابة او في الرباط او اغابة او في الرباط. طبعا مصطفى سيجيب بجه. يقول مصطفى مثلا quand je serai grand انا عندما اكون كبير. je voudrais انا ساريد. je voudrais انا ساريد vivre. طبعا لو verbe vivre لن يصرف هنا سيبقى على حاله في الحالتين. لو فيرب فيفر لن يصرف هنا في الحالتين سواء مع تي أو مع جه لأنه يأتي بعد لو فيرب فولوار. إذن تي فودغا فيفر جو فودغي فيفر. إذن فيفر لن يصرف هنا لأنه يأتي مباشرة بعد فعل فولوار اللي هو فعل أرادة. جو فودغي فيفر أنا أريد العيش أكازا في الدار البيضاء أو بيان أغابة أو في الرباط. Le cèdre a répondu, je suis mécontent de vivre ici. Brahim, quelle tristesse. Reste. J'ai besoin de toi. Alors, est-ce que Brahim est convaincu par la réponse du cèdre? Est-ce que la réponse du cèdre était convaincante pour Brahim? هل كان إبراهيم مقتنعا بهذا الجواب؟ هل كان إبراهيم مقتنع بجواب شجرة الأرز؟ Brahim n'est pas convaincu. Brahim est triste. Brahim كان حزينا. Et en même temps, Brahim prie le cèdre de rester là où il est. Quelle tristesse. Brahim يقول أيو حزنين. Quelle tristesse. أيو حزنين. Reste. ابقى. أو ابقي. J'ai besoin de toi. أنا عندي حاجة لك. Quelle tristesse. Reste. J'ai besoin de toi. Quelle tristesse. Reste. J'ai besoin de toi. Alors, qui parle? Qui parle? من يتكلم? Qui parle? C'est Brahim qui parle. C'est Brahim. C'est Brahim. Ou bien,
C'est Brahim qui parle. Que demande Brahim au Cèdre? Que demande Brahim au Cèdre? C'est le verbe demander. Adnana le verbe demander. Elle dit يعني سأل أو طلب. تيجي بهاد المعنيين. تقريبا هاد المعنيين أنهما متقاربان. Que demande Brahim au Cèdre? ماذا يطلب إبراهيم من شجرة الأرز؟ أو ماذا يسأل إبراهيم شجرة الأرز؟ Que demande Brahim au Cèdre? ماذا يطلب إبراهيم من شجرة الأرز؟ La réponse est, il lui demande de rester. هو يطلبها أن تبقى. Il lui demande de rester. هو يطلبها أن تبقى. Pourquoi Brahim veut-il que le Cèdre reste? لماذا إبراهيم هو يريد بأن شجرة الأرز تبقى؟ لماذا هو يريد بقاء شجرة الأرز؟ Pourquoi Brahim veut-il que le Cèdre reste? Pourquoi Brahim veut-il que le Cèdre reste? لماذا إبراهيم هو يريد شجرة الأرز تبقى؟ La réponse c'est الجواب هو il veut que le Cèdre reste car il a besoin de lui. Il veut que le Cèdre reste. هو يريد بأن شجرة الأرز تبقى car لأنه ou bien parce que نفس المعنى parce que لأنه أو car لأنه il a besoin de lui. Il a besoin de lui. Parce qu'il a besoin de lui. Car il a besoin de lui. لأنه عنده حاجة له. Brahim a dit quelle tristesse. Nous prenons cette locution dans un autre exemple. Comme exemple, l'école organise une sortie à la forêt. مثلا المدرسة تنظم خرجة إلى الغابة. L'école organise une sortie à la forêt. L'école organise. هذا le verbe organiser. هذا فعل المنظمة. ومنها l'organisation. يعني التنظيم أو المنظمة. ممكن أن تعني المصدر أو الاسم. نتكلم عن منظمة مثلا. إذن l'école organise. المدرسة تنظم une sortie. تنظم خرجة. ومنها فعل sortir. خرجة. Je sors يعني أنا أخرج. إذن هنا عندنا une sortie. عندنا هنا خرجة. L'école organise une sortie à la forêt. L'école organise une sortie à la forêt. إذن المدرسة تنظم خرجة إلى الغابة. Comme exemple, أحمد ne veut pas participer. إذن أحمد لا يريد المشاركة. Tant que أحمد ne veut pas participer, مادام أن أحمد لا يريد المشاركة, est-ce que ses amis seront contents? هل أصدقاءه سيكونون فرحين؟ Ses amis disent quelle tristesse. Quelle tristesse. إذن أصدقاءه يقولون quelle tristesse. أي حزن. كما لو يقولون للأسف. كما لو يقولون للأسف. Quelle tristesse. أي حزن. إذن كما لو يعبرون عن الأسف لعدم مشاركتهم الخرجة من طرف أحمد. إبراهيم دي quelle tristesse. غاست. جي بزوا دو توا. إبراهيم دي quelle tristesse. غاست. جي بزوا دو توا. Alors. On a une locution. J'ai besoin de toi. Quelle tristesse. Reste. J'ai besoin de toi. Quelle tristesse. Reste. J'ai besoin de toi. On a la locution. J'ai besoin de toi. إذن عندنا عبارة j'ai besoin de toi. مثلا, le maître appelle quelqu'un pour l'aider à déplacer un bureau. إذن المعلم ينادي على شخص لمساعدته على تغيير مكان المكتب. على تحويل المكتب من مكانه. Comme exemple, le maître appelle quelqu'un pour l'aider à déplacer un bureau. Supposons que le maître appelle Rachid pour l'aider à déplacer un bureau. Rachid, viens s'il te plaît. J'ai besoin de toi pour m'aider à déplacer le bureau. إذن Rachid, تعال من فضلك. J'ai besoin de toi. أنا عندي حاجة إليك. Pour m'aider à déplacer le bureau. من أجل مساعدتي لتحويل المكتب. المقصود لتحويل المكتب من مكانه. Alors, on a la locution. J'ai besoin de toi. إذن عندنا عبارة أنا أحتاج إليك. Alors, إبراهيم a dit quelle tristesse. Reste. J'ai besoin de toi. Puis le Cèdre qui va parler. ثم شجرة الأرز التي ستتكلم. Laisse-nous partir d'ici. Tu nous déranges. Laisse-nous partir. اتركنا نذهب. اتركنا ننطلق. Laisse-nous partir d'ici. اتركنا ننطلق من هنا. اتركنا نذهب من هنا. Laisse-nous. هذا le verbe laisser. هذا فعل laisser. هذا فعل تركة. À l'impératif présent.
بما نسميه نحن الأمر. نقول لاس اترك، لاسون فلنترك، لاسي فلتتركوا. هدنو المقصود بها تترك من؟ تتركنا نحن. لاسنو اتركنا. إذا قلت مثلا لاس له بارتير، المقصود اتركه يذهب أو اتركه ينطلق. لاس لا بارتير، اتركها تذهب أو اتركها تنطلق. إذن هدنو ممكن نغيرها. أما هاد لاس فهي متعلقة بالمخاطب، هاد لاس متعلقة بالمخاطب. إذن هذا المخاطب الذي نخاطبه يترك من؟ تقول شجرة الأرز للمخاطب اللي هو إبراهيم، تقول له لاسنو اتركنا، بارتير ننطلق، ديسي من هنا. تينو ديرونج، لو فيرب ديرونج المقصود به شواشة، أزعجة، ضايقة إلى غير ذلك. شواشة، أزعجة أو ضايقة إلى غير ذلك. تينو ديرونج، أنت تضايقنا، أنت تشوش علينا، أنت تزعجنا. إذن ممكن أن نتعني كل هذه المعاني. Laisse nous partir d'ici. Tu nous déranges. Alors, qui parle? Qui parle? Bien sûr, c'est le cèdre. Ou bien c'est le cèdre qui parle. C'est le cèdre. Ou bien c'est le cèdre qui parle. Que dit le cèdre Abraham? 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 Il lui dit, tu nous déranges. Que dit le cèdre Abraham? ماذا تقول شجرة الأرز لإبراهيم؟ كودي لو صادر إبراهيم. ماذا تقول شجرة الأرز لإبراهيم؟ إلويدي هي تقول له، إلويدي هي تقول له، تينو ديرونج، تينو ديرونج، أنت تزعجنا، أنت تضايقنا، أنت تشوش علينا. On peut dire un élève qui bavarde pendant que le professeur explique la leçon. يمكن أن نقول لتلميذ الذي يترتر. On peut dire, يمكننا أن نقول أن لاف كي بافارد، يمكننا القول لتلميذين الذي يترتر pendant que le professeur explique la leçon، أثناء أن الأستاذ يشرح الدرس، عندما يكون الأستاذ يشرح الدرس. Pendant que le professeur explique la leçon، يمكننا القول لتلميذ الذي يترتر، عندما يكون الأستاذ يشرح الدرس ماذا نقول له؟ تيتوا. سي لو فيرب سو تير، نقول للتلميذ الذي يترتر تيتوا. سي لو فيرب سو تير، هذا فعل صمت. تيتوا اصمت. تينو ديرونج، انت تزعجنا، انت تشوش علينا. اذا كما قلنا لاس نو بارتير دي سي. تينو ديرونج، لاس نو بارتير دي سي. تينو ديرونج. سيت فوا سي لا غوت دو كي بارل. سيت فوا سي لا غوت دو كي بارل، هذه المره قطرة الماء التي تتكلم. Va-t'en Brahim. Sinon, je vais me mettre en colère. Va-t'en Brahim. Sinon, je vais me mettre en colère. Va-t'en Brahim. Va-t'en Brahim. Sinon, je vais me mettre en colère. إذا في حالك يا إبراهيم. Sinon, وإلا, je vais me mettre en colère. Le verbe se mettre, كما لو نقول, وضع نفسه. وضع نفسه. عندما أقول مثلا جممي يعني أنا أضع نفسي، تيتمي كما نقول أنك أنت تضع نفسك إلى آخره. إذا نتكلم هنا عن لو فيرب سو ماتر، طبعا لو فيرب ماتر يعني أنك تضع شيئا. جممي ميلينات، أنا أضع نظاراتي، هنا عندنا لو فيرب ماتر. جممي ميلينات، أنا أضع نظاراتي. سي لو فيرب ماتر، هذا فعل وضع. طبعا كما قلنا قبل قليل لو فيرب سو ماتر هذا فعل كما لو نقول وضع نفسه، أتكلم عني أنا أضع نفسي، أنت تضع نفسك، هو يضع نفسه، نحن نضع أنفسنا إلى آخره. Je me mets, tu te mets, il se met, nous nous mettons, vous vous mettez, il se met. لكن في حالة أخرى يمكن أن تكون عندنا se mettre à. Se mettre à، هذه المقصود بها بدأ في. بدأ في، أو كما عندنا هنا se mettre en. Se mettre en يعني بدأ في. أقول مثلا il se met à pleurer، هو بدأ في البكاء. il se met à pleurer، هو بدأ في البكاء. أو مثلا il se met à crier، هو بدأ في الصراخ. il se met à crier،
هو بدأ في الصراخ. فلنتصور مثلا أن شجرة الأرز تقول لإبراهيم غاتون إبراهيم سينو جو في مو ماتر أكخيي، اذهب يا إبراهيم، وإلا جو في مو ماتر أكخيي، أنني سأبدأ في الصراخ. جو في مو ماتر أكخيي، جو في مو ماتر أكخيي، يعني أنني سأبدأ في الصراخ. هنا عندنا جو في مو ماتر أون كولير، وإلا فأنا سأبدأ في الغضب، يعني أنني سأصبح غاضبة. جوفي هذا رفيع الألي، هذا فعل ذهب. جوفي أنا أذهب، جوفي أليكول أنا أذهب إلى المدرسة. ولكن هاد ألي عندما يأتي أمام فعل آخر فهو يعني المستقبل. جوفي أليكول أنا أذهب إلى المدرسة. جوفي بروندا، جوفي بروندا لا شاز، أنا سأخذ الكرسي. جو في بروندر لا شيز، أنا سأخذ الكرسي. فعل آلي هنا أتى أمام فعل بروندر اللي هو فعل أخذ. هنا عندنا جو في مو ماتر أون كولير، يعني أنني سأبدأ في الغضب. جو في يصبح عندها معنى أنا أنسى. ثم مو ماتر أون كولير، كما نقول أضع نفسي في الغضب. أنا سأضع نفسي في الغضب، إذن أنا سأبدأ في الغضب. جو في عندنا لو فيرب آلي مباشرة أمام فعل آخر، أصبح معنى جو في أنا مو ماتر أون كولير، أضع نفسي في الغضب. جو في مو ماتر أون كولير، كما لو نقول أنا سأضع نفسي في الغضب، المقصود أنا سأبدأ في الغضب كما قلنا. طبعا كل هذه العبارات التي رأينا وغيرها مع الوقت ومع الاستمرار والممارسة طبعا سنألفها، لأن أغلب هذه العبارات هي نفسها تتردد، فمع الوقت ومع كثرة تكرارها تصبح سهلة ومألوفة. إذن كما قلنا فاتون إبراهيم سينو جو في مو ماتر أون كولير، اذهب في حالك يا إبراهيم سينو جو في مو ماتر أون كولير، وإلا فأنا سأبدأ الغضب. ألوغ كي بارل، كي بارل C'est la goutte d'eau qui parle. C'est la goutte d'eau qui parle. À qui parle-t-elle? À qui parle-t-elle? لمن تتحدث؟ لمن تتحدث هي؟ لمن تتكلم هي؟ إلى من تتكلم هي؟ إلى من تتكلم قطرة الماء؟ À qui parle-t-elle? À qui parle-t-elle? Bien sûr, elle parle à Ibrahim. Elle parle à Ibrahim. هي تتكلم إلى إبراهيم. فيما يخص عبارة en colère نأخذ المثال التالي. À cause d'un élève qui n'a pas apporté son livre, le professeur se met en colère. À cause d'un élève qui n'a pas apporté son livre, le professeur se met en colère. بسبب تلميذ الذي لم يجلب معه كتابه، le professeur se met en colère. الأستاذ بدأ في الغضب. الأستاذ بدأ في الغضب. الأستاذ غاضب لأن التلميذ لم يحمل معه كتابه. إذا نكتفي بالقدر، حياكم الله وإلى لقاء قادم بإذن الله.